بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، فنواصل درسنا في هذه الرسالة ضلال جماعة الأحباش، رسالة اللجنة الدائمة للإفتاء بالدعوة والإرشاد. الفصل التاسع، آخر الفصول في نهاية الرسالة نعلنه مالتنا. الفصل التاسع معاداتهم لعلماء الأمة المصلحين والطعن في دعوتهم إلى الله تعالى. انقدي من يوم يا شباب، أي جماعة أسست على بدعة وعلى غير تقوى من الله ميقوازت بخطأ سلهنا مصلحوችን አይወዱም دعوة الحق አይወዱም እነሱ የሚጓዙት ضد الحق ስለሆነ ከዛ የተነሳ እንግዲህ أئمة الهدى وأئمة الحق ያነውራሉ ከዛም አልፎ ያከፍሯቸዋል። እንደዛ ኮናቸው ይሁን አዱ አህሊ ተሰውፍ በላግይን ወغيرهم كتب العقيدة አይወዱም። እኔ አይደለሁም እምለው ሼክ ኢብኑ ዑሰይሚን ካንዳንዱ ኩቱቦችም ቀርተናል። ከሳቸው ብዙ ሙሰነፋቶቻቸው ላይ አስብተዋል። في المسجد الكبير في الرياض كان في محاضرة عنوانه التوحيد ያወቁ ጊዜ خرجوا እንደዚህ አይነት ጀማዓዎች ያሸባብ ለልሙጅተማዕ الاسلامي ምን ይጠቅማል? ተውሂድ ሲነገር ጨርቃቸውን አራግፈው من بيت الله የሚወጡ ስለዚህ ኩቱብ العقيدة እንዲኖር እንዲጠበቅ አይፈልጉም። أئمة الهدى ባይንቂት ነው የሚያዩት። الحرمان الشريفات غير أهله ነው ሰይጦር አርጎ ያለው ነው የሚሉት። አህባሾችም ሙተሰውፋ በአጠቃላይ أهل البدع وأهل الأهواء قل موتوا بغيظكم መልሳችን እንደዛ ነው። ما ضر شمس الضحى في الأفق طالعة ألا يرى ضوءها من ليس ذا بصر. هذا ما نقرأه للأحباش أو على الأحباش وعلى من يقف وراء الأحباش من اليهود والنصارى وأهل البدع والأهواء. سلزي عنوان المدى فزتننيو فصل معاداتهم لعلماء الأمة يا الإسلام من علموች ጥላት ማድረጋቸው المصلحين እነዛ ዑለሞች ሙስሊሞች የሆኑ የሚያስተካክሉ የሚያበጁ የሆኑ ወጣኑ في دعوتهم الى الله تعالى ወደ አላህ ሲጣሩ እነሱን ዳዕዋቸው ትክክል አይደለም ይያሉ የነሱን ዳዕዋ ማአነወርና ማአቆሸሽ. من اساليب جماعه الاحباش الواقحه للتنفير من علماء الامه الراسخين والإقبال على كتبهم سبهم وتضليلهم والحط من أقداره. እንግዲህ አሳሊብ የኡስሉብ ጀምዕ ነው፣ ሂደት ማለት ነው። ብዙ አሳሊቦች አሳሊብ المكر والخداع والخيانة አሏቸው። ከነዛ ከብዙ አሳሊቦቻቸው መካከል الوقيح ማለት يا شباب رجل وقيح ማለት الذي لا حياء له والذي يجترئ على فعل القبائح وقح ይባል والأنثى وقحة. ስለዚህ አደብ የሌላት ከአደብ የራቀች ወራዳ ከሆኑ አሳሊቦቻቸው ለተንፊሪ ለማራቅ ሰዎች من علماء الأمة كأمة الإسلام علماء ለማራቅ الراسخين بعلم بدين የثبቱ ከሆኑ علماء والإقبال على كتبهم ሰዎች በአህባሽ ኩቱቦች ላይ ወደዛ እንዲዞሩ ከሚጠቀሟቸው ሲስተሞች سبهم وتضليلهم علماء الأمة المصلحين مسادب ጠማሞች ናቸው ማለት من أساليبهم ነው። والحط من أقدارهم الأقدار جمع قدري كعلماء الأمة ደረጃ ደግሞ ማግደል ደረጃቸውን ዝቅ ማድረግ بل وتكفيرهم ይህም አልበቃቸው ብሎ ከዛም አልፈው ዑለማው الኡማን ምን ያረጋሉ? ያከፍራሉ። ይሄ እንግዲህ ተንኮል
ሰው ተውሂድ ከመስማት ተውሂድ ከማዳመጥ ጆሮውን ዘግቶ የሚያዳምጠው ማንን እንደሆነ እነሱን ብቻ እንዳዳምጥ የነሱ ኩቱቦች እንዲቀሩ መሻይኽ ማለት ትክክለኞቹ የነሱ መሻይኾች ለማስመሰል وعلى رأس هؤلاء العلماء እነዚህ አህባሾች ከሚሰድቡና ከሚያነውሯቸው ከሚያከፍሯቸው ቀንደኛው الإمام المجدد شيخ الإسلام أبو العباس أحمد بن عبد الحليم ابن عبد السلام ابن تيمية رحمه الله تعالى مجمّر حاسب بال انجدي النص تناقر الله شباب أصغر واحد من الأحباش أيكو ابن تيمية كافر نونم دروس وتشاتشون مجمّرت بمندن ذنب هذا الشيخ أنه دعا إلى توحيد الله دعا الناس تجرد عرقه نصيب منصب سيفلك زهر نبر يا شباب لا يذكر له شيء شيخ الإسلام ابن تيمية من الدنيا متذكرت نقر الله ها ما أناون مشي لو راسه وندم منبرنا بالبال إلى أن فارق الدنيا وهو مسجون رحمه الله رحمة واسعة كان نزا مكاكل كم يكفراتشو كان دنيا السنوات حتى إن المدعو عبد الله الحبشية ألف كتابا مستقلا في الطعن على هذا الإمام المصلح ونسبه فيه أي في كتابه إلى الضلال والغواية وقوله ما لم يقله وافترى عليه فالله حسيبه وعند الله تجتمع الخصوم እንግዲህ ስታቸውን ማነወራቸው ከመብዛቱ የተነሳ ነግሬያለሁ ኪታቡ አልፏል والمقالات السنية የሚለው ኪታብ لما أنه يخصصه بلنا للحبش تضليل وتكفير شيخ الإسلام ابن تيمية رحمه الله سلزه ذا كتاب وسط مستقل راس يشعل كتاب ابن تيمية بما نورنا بما أتمم يألفه كتاب على ذا كتاب وسط انقدي ودى تمت ودى غواية نسبوتات يا لا لون تز يا لا لون يهني لا افتراء كل افترى عليه كتفه وسيسأل عن هذا الله زند ተጨቃጫቂዎች ያሸባብ ይሰበሰባሉ እንሰበሰባለን እኛኮ አህባሾችን እዚህ ብቻ ሰው ፊት አነውረን አንቀር እነሱም ሙተው ይከሰከሳሉ እኛም ሙተን እንከሰከሳለን نختصم عند ربنا سبحانه وتعالى إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم عندنا من الآية يا شباب تختصمون هذه الآية عندما سمعها حواري رسول الله صلى الله عليه وسلم أحد المبشرين بالجنة الزبير بن العوام سأل رسول الله صلى الله عليه وسلم يا أهل الحق إن أهل الباطل تكتك دنيا لها يلكم من دي الله فتم إنك كراكرا لن دي بلو نبياتنا صلى الله عليه وسلم تأيك لا يكون أن هذا إنه هنا لالو نبياتنا صلى الله عليه وسلم إجيتها تشوفي تكراكرا الله تشوفي سلسل الزاء شيخ الإسلام يكسكسات يهم سويه يكسكسات زوجت الله سبحانه وتعالى يحكم بينهما وهو خير الحاكمين إنما من الزاو سو لما اسمسد سوش زند درجة لما قنيت وشيت من ناقر الله زند يوار رجال كبندان بتاج رجال نبياتنا صلى الله عليه وسلم تناقروا متكبرون يحشرون يوم القيامة أمثال الذر عند بندان هنا بشكل الناس سوش رمرمواتشوال يرقطواتشوال ስለዚህ ይሄንን ማድረጋቸው እንግዲህ ከነሱ መጥፎ ከሆነ ድርጊታቸው ዑለማ አልኡማ አልሙስሊሒንን ያነውራሉ ያጠማሉ ያከፍራሉ ومن ذلك أيضا طعنهم في الإمام المجدد الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله تعالى እሳቸውንም እንግዲህ ያነውራሉ ودعوته الإصلاحية متستكاكل የሆነች عقيدة وعبادة وسلوكا صانم طعن ما أدركاته التي قام بها في قلب جزيرة العرب فدعا الناس إلى توحيد الله تعالى ونبذ الإشراك به سبحانه وإلى تعظيم نصوص القرآن والسنة والعمل بها وده نصوص تملسونه بها بهما إتشالا وإقامة السنة إذا يتطرى ودلزل توحيد الله سبحانه وتعالى كتابه خير شاهد على هذا ومدعو بالأدلة من الكتاب والسنة ومن أقوال الصحابة السنم دعوة من يرقالوا طعن يرقالوا
وإماتة البدع دعوة ودزهن سنان هي ودا مادرك بدعان ودا مقدل نوم التعراو ينبر فأحيا الله به بسبب دعوته الله هي وادرق من درس من معالم الدين كدين ملكتوچنا شعائروች ተረስቶ የነበረውን الله سبحانه وتعالى بسبب دعوة هذا الشيخ الله هي وارغو ሰዎች እየተጠቀሙ ያሉ هؤلاء الانجاس መተው እሱ ዳዕዋና እሱም ራሱ ላይ ጣዕን ያደርጋሉ وامات به ما شاء من البدع والمحدثات الله ደግሞ سبحانه وتعالى بسبب دعوة هذا الشيخ الله እንዲሞቱ እንዲረሱ የሻቸውን ቢድዓዎች ገደለ وكذلك فتراوችን وانتشرت آثار هذه الدعوة بفضل الله ومنته في جميع أقطار العالم الإسلامي زوج جزيرة العرب ብቻ ሳትቀር على العالم الإسلامي በአጠቃላይ ምን ሆነች ተሰራጨችና በዛች وهدى الله بها كثيرا من الناس إلى يومنا هذا فما كان من هذه الجماعة الضالة كذي تماما كونت جماعة التجنم إلا أن صوبوا سهامهم نحو هذه الدعوة السنية ومن قام بها كستوچاچون እንግዲህ ወደ አይሁድ ወደ ነሳራ ብሎም ወደ ረዋፊድ إلى أهل الأهواء بمكسر فانتا إلى هذه الدعوة السنية وده سلفية وده هنچو دعوانا وده دعاتوچاچو قشتاچون يسنزروت وده ذች دعوة هنا سهام هو جمع سهم فلفقوا الأكاذيب وشاتوچن አቀነባበሩ وروجوا الشبهات شبهاتوچንም ሰዎች ዘንድ እንዲወደዱ አደረጉ وجحدوا ما فيها من الدعوة الصريحة إلى الكتاب والسنة وده كتابنا وده سنة قلت يوانا دعوة أسطويال السنة دقمو كادوا فعلوا ذلك كله تنفيرا للناس من الحق ينقول لهم يا رجل سوچن كحق لما بارر لما را وقصدا للصد عن سواء السبيل كتككلنياو منقر سوچن مكلكل አስበው عياذا بالله من ذلك كذي كدرجيتاچو بالله نطبقالن الله يطبقننا ولا شك أن بغض هذه الجماعة لهؤلاء الصفوة المباركة من علماء الأمة من ذكرنا منهم ومن لم نذكره دليل على ما تنطوي عليه قلوبهم من الغل والحقد والحسد على كل داع إلى توحيد الله تعالى والتمسك بما كان عليه أهل القرون المفضلة في الاعتقاد والعمل وأنهم بمعزل عن حقيقة الإسلام وجوهره ولا شك ترتر يلم أن بغض هذه الجماعة جماعة الأحباش مطلعاتቸው بغض مالت كرايان صوت لهؤلاء الصفوة المباركة مرتلوهنو جماعة الناس مطلعاتቸው من علماء الأمة من علماء أمة الإسلام من ذكرنا منهم ومن لم نذكره ያወሳናቸውንም ያላወሳናቸውንም دليل أن خبر أن بغض لاله خبره دليل ማስረጃ ነው علامة تنطوي عليه قلوبهم من الغل የነዚህ አህባሾች ቀልቦች በመውስጡ ደብቃው በምትይዘው ነገር ማስረጃ ነው ያ ደብቃ የምትይዘው ምንድነው ቢና الغل غل ማለት ያጀበው ጥላቻ حقد ያውና حسد مكاننا على كل داع الى توحيد الله تعالى ودا الله توحيد متعران በአጠቃላይ يبغضونه ويحسدونه يبذ ላይ የሚመራ ማስረጃ ነው والتمسك بما كان عليه أهل القرون المفضلة في الاعتقاد هنا بسرام هنا እንደሚጠሉና እንደማይወዱ የድርጊታቸው ማስረጃ ነው በማንኛውም ቦታ ሐበሻም ሳዑዲም ለብናንም አሜሪካም إلى توحيد الله سبحانه وتعالى وإلى التمسك بالقرآن والسنة كتتعرى يتألوها توهاموچين بانت يلسقال مريت ገጽታ ካሉ ሰዎች ሁሉ መግደል አጅር ያለው አላህ ዘንድ ወሃቢያን መግደል ነው የሚል والله ይላሉ ما كذبنا عليه እነሱን መግደል አላህ ዘንድ ምን ያደርጋል ብለው ነው የሚያምኑት ያሸባ እዚህ እኮ አልቻሉም እንጂ ስለዚህ አህባሽ ጋር ተዓሙል የሚያደርግ አካል ቆም ይበል አስለን እኮ አህባሽ ያሸባ የኛ ስም እኮ ነው እነሱ አልነበረ ስሙም ላይ ሊቁ له አህባሽ ማለት እኮ ያሸባ የሐበሻ ምንድነው جمع كون حبشانم يبالات أحباشم يبالا أهل الحبشة مالت نبه جين يهنن مارك هؤلاء الكلاب
والسدود لا يليق به أن يسموا الأحبار فليفتشوا عن اسم آخر يناسبه عموما عرفوا به يتعوقوا بسماتشو سلونا لا مشاهدة من النلال في الاصطلاح سلزي አሁን የተከስናቸውን አئمة الهدى ያልተከስናቸውን جماعة الأحباش መጥላታቸው የሚያመላክተው ነገር ካለ دعوة الحق دعوة الإسلام እንደሚጠሉ እንደማይወዱ በሱ ላይ ነው የሚመራው وأنهم أي جماعة الأحباش بمعزل عن حقيقة الإسلام وجوهره كون كونه اسلمنانا كاسلمنا እንቋው የራቁና በጣም የራቁ የእስልምና ባዳዎች በመሆን ላይ ይሄ ድርጊታቸው ይመራል هذا ومما أصدرته هذه الجماعة الضالة للتشنيع على عقيدة التوحيد እንግዲህ አስዳራት እኮ አላቸው ብያለሁ አይደል መጀላት አላቸው ጀራኢዶች አሏቸው ቃናዋት ፈዳኢያ አሏቸው ፊራቅ ሙሲቂያ አሏቸው መንዙማ ብለው ነው የሚሰይሙት ስለዚህ እነዚህ ጀማዓዎች ካለፉት ካስገኙት አሉ للتشنيع لما استيف على عقيدة التوحيد ومن تمسك بها في القديم والحديث يدروچنم سلفوچاچنم ኋላ ያሉ አይማዎቻችንን ለማነወር ካሳተሙት መካከል كتابهم المسمى دراسة موازنة እንግዲህ የኪታብ ስም ነው ከነሱ አልፈው ይሄንን እንግዲህ ምን عنوان ሰጥተውታል دراسة موازنة ንቃት አስቀምጧል عنوان الكتاب እንግዲህ አላለቀም لجماعة من الباحثين እንግዲህ አንድ ሰው አይደለም የጻፈው باحثوهم هم الأحباش مجموعة من باحثي الأحباش عليهم من الله ما يستحقون دراسة موازنة بلو يصافوت كتاب እንግዲህ دعوة الحقنا دعاة الحقዎችን تشنيع ለማድረግ የጻፉት ነው عليهم من الله ما يستحقون የሚገባቸው ከአላህ Subhanahu Wa Ta'ala በእነሱ ላይ ይወረድባቸውና والكلام على هذا الكتاب من وجوه እንግዲህ ነቅድ ሊያረጉት ነው لجنة حفظ الله الأحياء منهم ورحم الأموات እንግዲህ እዚህ ኪታብ ላይ ምንነጋገረው በተወሰኑ በኩሎች ነው እንግዲህ እነሱ የሚሉት ምንድነው አጀባ ወሃቢያ ነው ወሃቢያ ካሉ የታወቀው እንግዲህ መሐመድ ኢብኑ አብዱል ወሃብ የሱን አጥባዎች ነው ምን የሚሏቸው اصلا እኮ في الكون غربه وشرقه شماله وجنوبه وهابيه የሚባል ጀማዓ እኮ የለም ያለው ይሄንንም ማወቅ አለባችሁ የለም وهابيه እነሱ ናቸው ያወጡት الروافض ومن دار في فلكه وهو في الحقيقة مدح كاون بفتن بيالله يا شيخ وهاب ማለት እኮ اسمه من اسماء الله سبحانه وتعالى አይደለም የሆነው الجماعة الوهابية ማለት ወደ አላህ የሚነሰቡ ጀማዓዎች ማለት ነው ስሙ ምንድነው ያልን ነው ለዘም ፈለጉት لكنه مدح ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳሉ انظروا كيف يصرف عني الله سبحانه وتعالى سب قريش እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስማቸው መሐመድ ቁረይሾች ምን ይሏቸው ነው የመሐመድ ግልባጭ ምንድነው ሙዘመም ይሏል ሙዘመመን አበይን ወዲነሁ ቀለይና እቺ ሐማለቱ الحطب ያለች እና እነሱ ሙዘመምን ይሳደባሉ وانا محمد ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እነዚህም ወሃቢያ ያሉም ይሳደቡት ነገር አለ ወሃቢያ في الكون የለም በሐቂቃ ወሃቢያ የሚለው ምንድነው ነው ያልን መድህ ነው طيب ስለዚህ مجموعة من باحثين የጻፉት كتاب دراسة موازنة የሚባል አለ እሱ ከዚህ ከድርጊታቸው እንደ አርአያ የሚጠቀስ ነው ስለዚህ كتاب እንግዲህ ሊነግሩን ነው الوجه الأول ليس هناك طائفة تسمى بالوهابية كتب على مكو يا شباب مؤسس الشيخ صاحب الدعوة سمو ما ነው ያልኩም محمد ወደስነው ማነሰብ የነበረባቸው ማን ነበር ማለት የነበረባቸው መሐመድይ ነው ማለት የነበረባቸው መሐመድይ ቢሉ ደግሞ ግልጽ የሆነ ምን ይሆንባቸዋል ይሄ መድህነቱ በጣም ሸሪህ ነው ስለዚህ ልጅየው መሐመድ አባቱም እኮ ወሃብ አይደለም አብዱ አልወሃብ የወሃብ የማን ነው ያልን على كل الوجه الأول
طائفة وهابية بلا متسيم جماعة يلا الشمال. وإنما هذا اللقب اخترعه القبوريون. እንግዲህ اصطلاح قبوريون ነው የሚባለው ቀብርዩን ነው የሚባለው አህሉ ሉጋ እንደሚጨቃጨቁ አሳልፍ ያለው الصواب والأولى الإفراد جمع يا شباب علم ካልሆነ ወይ ዓለም ካልመሰለ لا ينسب إليه አንሳሪ ኪላቢ አንማሪ የሚባለው ወደ ጀምዕ የተነሰበው ዓለም ስለሆነ መጣሪያ ሆኗል። መጣሪያ ሲሆን እንደ ሙፍረድ ሆኗል። አለዛ ቁቡር የሚለው ደግሞ ዓለም ስላልሆነ ወደዛ ስንነስብ ምንድነው የምንለው? ቀብርዩን ላንዱ ቀብርያኒ ቀብርዩና لكن جرى على ألسنة الناس قبوريون ይላል ሰዋቡ ያኛው والواحد يذكر ناسبا للجمع إن لم يشابه واحدا بالوضع إلى صاحب الخلاصة يعني قاعدة سيبرار. والمهم وهابية مبال طائفة يلا يعني وهابية ملون كتسل سم لكب يفتروا اختراع مالت مفتر مالتنا عدس مفشل ما ناتشو قبريوش ناتشو قبر أملاكيوش من الروافد ومن الصوفية ومن الأحباب وأمثالهم النسو يفتروا سمناو لمن يفتروا المكنايات ينقرون ليصدوا الناس عن دعوة التوحيد كتوحيد طري سوتشن لما راك لما كلكل لما زقال التي قام بها الإمام المجدد الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله تعالى وقامت عليها الدولة السعودية دولة التوحيد ليسوا مؤازرار قتنا بعد الله تبارك وتعالى وكلون ثمر يسد. ولم يأتي الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله بمذهب جديد ينسب إليه زي شباب جيراننا في الغرب السودان وخامسية إلال الناس دق أهل السنة إذا أنصار السنة جمعية الكتاب والسنة الخيرية نبارو سلفيوش جمع الله توزع نسأل الله أن يوحدهم وأن يحفظهم. النزال من يطلق على قبات شوال عوام السودان خامسية يلواتشوال خامسية مالت من مالت ودعم مستنيا مذهب من نسمى لا يا شباب أهل السنة مذهب جديد ما عندهم. محمد بن عبد الوهاب في الفروع من دنونه من الأجابة حتى شيخ الإسلام ابن تيمية في الفروع من دنه. طيب سلجي يا شباب سلفي سني ميبالو نجر شافعي هنا ولا حنبلي هنا ولا ያመጣሉ ከአራቱም መذهب يا شباب سلف በዛ ባይማዎች ላይ የሚጓዙ ብለው ሼክ عبد المحسن العباد ትናንት ተذكرنا رسالة شرحቸው ላይ ያመጣው من الحنابلة ان ابن تيمية ان ابن القيم ያመጣሉ እነሱ من الأحناف ان ابو جعفر ان ابن ابي العز جعفر الطحاوي كشافعية ان ابن كثير ان ذهبي كمالكية تنان قطر ريال النبي أبو عمر بن عبد البر وكذلك أبو زيد القيرواني وأمثاله. سلزي عمستنيا مذهب من السببة مذهب يلو ولم يأتي على المتاب الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله بمذهب جديد أدس مذهب الزوال المتاب ينسب إليه وإنما هو متبع في دعوته لكتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم ولما كان عليه السلف الصالح من الصحابة والتابعين والقرون المفضلة والأئمة المهديين نسو يتغازبة فلك هي وارغو بذا لا يمغاز እንጂ አዲስ ያመጣው መንገድ አዲስ ያመጣው የሚነሰብለት የሆነ ይዟል መጣ ولما أغاض هذا العمل الجليل يكبات يلاقي هنا سرا سياسقطا الذي قام به الشيخ محمد رحمه الله أعداءه من المنحرفين والقبوريين والشيعة هم الروافد إن እንግዲህ ሰዎችን ወደ ኪታብ ተጣርቶ ወደ ሱና ተጣርቶ ሰዎች እየበዙ ሱና ኪታብና ሱና የሚይዙት እየበዙ ሲመጡ የነሱን ጀራ ሊቀር ስለሆነ ይሄ ያስቀየማቸውና ያናደዳቸው ጊዜ اخترعوا هذا اللقب ለተንፊር እነዚህ እኮ ወደ ተውሂድ ወደ ቁርአን ወደ ሱና የሚጠሩ ሳይሆኑ አምስተኛ መዝሐብ ያዙ ወሃቢያ የሚባሉ ናቸው ብለው በሰይፍም እኮ ተዋግቷቸዋል። محمد علي باشا من مصر لا أريد دياري لكن في النهاية النصر كان حليفهم هم بزوق أمثال يا شباب الجن عقيدة سلازم
راية التوحيد سليازو بزو أسالفوا بزو صبروا والعاقبة للمتقين ما جرش الله سبحانه وتعالى مكنهم ونسأل الله أن يثبتوا على هذا المنهج المستقيم عندنا والمم ملك وسطاቸው ካለ الله ያስተካክለው ካላስተካከለው ቦታ ያስይዘው እንደዚህ ነው ዱዓ የምናደርገው ያ ሸባብ ደስ አይበል ዘሱዑዲ እንደዚህ አይነት ሰው መጥቷል ምን መጥቷል ይላል اهل الاهواء يشيعون لا يشع هذا يمات ولا يتكلم فيه الله እንዳስተካከለው ካለ فعلا الله على دين ابائه واجداده واعمامه وعلى منهجهم እንዳሰብተው እንዳረስከው ዱዓ ይደረግለታል እንዲኝ ብሎ እንዲህ ያለ ከሆነ አላህ Subhanahu Wa Ta'ala እኮ ቦታ አለ ሙንሐሪፍን ምን ያረጋል ቦታ ያስይዛል ገለል ያረጋው ከጃዳው ከትክክለኛው ወዳን እንዲህ ካለ ካፈነገጠ አላህን ስለዚህ ይሄን ያረጉ ጊዜ ይሄ ያስቆጣቸው ጊዜ ይሄን ለቀባ መጡ فسموا اتباعه بالوهابيه اتباع الشيخ وهابيه بلو سيموا القبوريون والشيعة والمنحرفون لينفروا الناس عن دعوته كساتቸው ዳዕዋ ሰዎችን ለማባረር ለማራቅ እንደዛ እኮ ነው አሁን የሚሉን ያ ሸባብ እንደዛ አይነት መስጂድ የሚናገር ሰውዬ ይሄ ማን የሚባለው ሳያውቁት ደግሞ ምን ያያረጉ ነው ያ ሸባብ ኢዕላን እኮ ያስተዋወቁልን ብዙ ነገሮች ይሸፍኑልና ሳናውቀው እንደዛ ሰውዬ አትስማ ሲለው የሰው ልጅ ደግሞ ያ ሸባብ ሁላችንም እኮ እናውቃለን እዛ አትቅረብ ካሉት ምን ያረጋል ያን ሰውዬ አታዳምጥ ካለው እንዴት ይከለክለኛል ሰማዋለሁ ምንድነው ይሰማል الله سبحانه وتعالى يدخل الحق فيه ስለዚህ እኛ ያ ሸባብ ፍርሷ ካገኘ مساجد اهل البدع እነሱ አይመጡም ብለናል እነሱን ማምጣት አይቻልም ሐቅ ስላልያዙ አይመጡም እኛን ግን ነው ዳዕዋ አርጉን ካሉን ምንም አይነት ተጽኖ ሳያረጉ ሳንሱር ነው ምንድነው የምትሉት ያገባ እሱን ሳያረጉ حريه كامله ሰተ ዳዕዋ እንፈልጋለን ካሉ ሄዶ ዳዕዋ ማሰማት ይቻላል في اي مسجد من المساجد ባይሆን ተባዱል አይደለም ይያል ነው አሸባ እናንተም ኑ እኛም ደግሞ መተን እናንተ ካሉ እሱ አይሆን طيب ስለዚህ ለምንድነው ያን ያመጣው ዳዕዋ ካላረግን ያሸባ ይሄ የምታዩት ሸባብ ምናምን አባቱን ጠይቀው እናቱን ጠይቀው ሰለፊ ነው አይደል ሰምቶን ስለዚህ ሰዎችን ልጆቻቸውን የሚሰጡ ከሆነ ልጆቻቸው የሚሰሙ ከሆነ አብልጉ الدعوه بلغوا الدعوه መስኡልያ አለብን አንተ ብቻ ይዘው በመትል ከሆነ እንዴት ብሎ ዳዕዋ ይስፋፋል طيب ስለዚህ አትባዑን ምናሉ ሰዎችን ለማባረር ወሃቢያ ብለው ሰየሙ ወይውሂሙሁም ሊያስተራጥሩ ነው أنه جاء بمذهب جديد አዲስ ዲን ይዞ መጥቷል ብለው ሰዎችን ጥርጣሬ ውስጥ ለመጣል يخالف ما عليه اهل السنه والجماعه اهل السنه والجماعه የነበሩበትን መንገድ የሚخالف نزين دحلان كو بتصفوا على شباب مفتي مكة قبل ظهور هذه الدعوة زين دحلان يبال كتبوا فيه صيانة الإنسان عن وسوسة الشيخ دحلان كان مفتي مكة وكان خرافي طيب سلسل السبزون قروش قال لك شوك رسالة ما مرت عليكم الدرر الثانية في الرد على الجماعة الوهابية رسالة قدر هذه أو تزيد قليلا وشيء من يلل በመኑ ስለመጡበት ነው ማለሽ ያ ሸባብ ይሄ አህሉ ተሰውፍ የሚኖሩት እኮ ሰው የሚያውቅ ቢሆን አላ ካሂል الناس ሼክ ተብሎ አውቃለሁ ለራሱም እኮ አያውቅም የሚኖረው بهذا الناس ሰዎች ምን ያረጉ ነው የሚያኖሩት ስጦታ ይሰጣዋል ታልሰጣችሁኝ እናረጋለሁ ይላል ምስኪን الشعب ምስኪን ከራማ አለው ይልና እሱ ካረገ እንኳን የሚያረገው በሲህር ነው ብለናል ስለዚህ ያ ስለቀረባቸው ዋሃብያ ነው የሚባሉት ቁርአንን ለማጥፋት ዲንን ለማጥፋት የመጡ ናቸው በማለት ይህንን ስም የሰየሙት እነሱ ናቸው طيب والفقوا به التهم الكاذبه በዚህ በሼኹ ላይ ውሸት የሆኑ ጥርጣሬዎችን ለጠፉበት ولكن الحق واضح والحمد لله حق ግልጽ ነው ምስጋናም ደግሞ ሐቅን ያብራራልን ጌታ ለአላህ ነው وكتب اتباعه
تكذب هذه التهم وتجلي الحقيقة ينسون ترتاري تستبابلنا حقيقة كتش أرقا تاسكمت على ስለዚህ በአንዳንድ አካባቢ ያሸባብ ቀዲማን ሰዎች ይሄን ሰው የስሙን ስለማይወዱ ስሙን በሌላ ስላጠፉ ሱፊዮች የሆኑ ምን አሳሊብ الدعوة ነው ብያለሁ ካሁን በፊትም የሰውየውን ስም ሳይጽፉ ኪታቡ ላይ ኪታቡን ብቻ ቀርቡ ይባላል ሆነሽ ኪታቡን ለማን አቀረቡ ለሙስተማው አቀረቡ የማን ኪታብ ሳይሉ የማን ሳይሉ ያሸባብ የዚህ ሰውዬ ነው ሳይው ውስጥ ያለው አይነ الحقيقة ሁሉም ተቀበሉ በኋላ ከተቀበሉ በኋላ ይሄ እኮ የሚለው ሙአሊፉ ማን ነው ይሄ ነው ስለዚህ ሐቂቃው ይሄ ነው እና كتب الشيخ يا شباب كتب ما شاء الله مختصرات وفيها عين الحقيقة ብዙ ቀርተናል في هذا المنبر يستفادوا ያንሰናል طيب ስለዚህ አንደኛ የመጀመሪያ ያ የጻፉት ድራሳ ሙዋዘና የሚለው የጻፈው በለለ ነገር ነው እየተባለ ነው ድራሳው ምንድነው ዜሮ የጻፈው በምንድን ላይ ነው እየተባለ ነው በለለ ጉዳይ አንተ አንድ ነገር የምትጽፈው ባለ ጉዳይ ነው በለለ ጉዳይ ነው ባለ ነው የሚጻፈው በለለ አይጻፍ طيب الوجه الثاني من الكلام على ذلك الكتاب أدرجوا تحت اسم الوهابية أئمة سابقين على الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله بزمان طويل إذا كتاباتቸው ላይ وهابية ናቸው የሚሏቸው ሰዎች ጋር ከሙሐመድ ኢብኑ አብዱል ወሃብ ቀድመው በብዙ ጊዜ ቀድመው ያለፉ አይማዎችን ወሃቢያ የሚለው ስር ምን አድርገዋቸዋል ቆጥረዋቸዋል ያመጡልናል በሱ إدراج ማለት መጨመር ማለት ነው مثل ابن خزيمة والدارمي أبي عثمان وابن تيمية وابن القيم والذهبي እንግዲህ ታሪክ እንወቅ ብያለሁ ታሪክ ስናውቅ ብዙ ነገር ይብራራልና ኢብኑ ኹዘይማ የሚባለው አሸባብ ኢማሙ ላይማ ይባላል ኪታቡ ተውሂድ አለው ተቀሩታላችሁ ብያለሁ ሷሂህ ኢብኑ ኹዘይማ የሚባልም ኪታብ አለው من أقراني محمد بن جرير الطبري تهم بفتكوا بيا لاجب قيام الليل يصافوا محمد بن نصر المروزي محمد بن جرير الطبري محمد بن خزيمة هذا بن خزيمة جده مصر مبالي هنا نقر أقاطماتشو الله سبحانه وتعالى فرجواتشوال بلن المحمد سلزة بن جرير الطبري وفاته سنة 20 و300 ابن خزيمة يمان قرين ويالنا يا شباب ابن عبد الوهاب قال من عمته محمد بن عبد الوهاب متى نبر سويا بعد 1000 كنا يا شباب متى يموتوا بلنا الناس تاوسم እኮ ችግሩ የሚያስታውስ አለ 12 طيب ስለዚህ ስንት ፈርቅ አለ بين ابن خزيمة وبين ابن عبد الوهاب من አመጣው ابن خزيمة في جماع الوهابي طيب كذلك أبو عثمان الدارمي صاحب السنن عدل أبو عثمان الدارمي رد على الجهمية إضافة من أقراني بنا الإمام أحمد قزدين نبرة سوي وابن تيمية ساتشو متشنو يموتت بلنا 728 728 سندنو فرق بينه وبين ابن عبد الوهاب وابن القيم 51 ومنام 700 والذهبي ساتشو من دزا النزهن وهابية ملوت رد صافلاቸው ውስጥ አስገብተዋቸዋል وغيرهم من أئمة أهل السنة والجماعة مما يدل على تخبط هذه الفرقة ሚሉትና ያውቁም ሙተኸቢጦች ናቸው የዋለሉ ግራ የገባቸው እንደሆኑ ይመራል ይሄ ስራቸው ويعطي شهادة واضحة كالناس كراساتهم እንግዲህ ግልጽ የሆነ ምስክርነትን ይሰጣል في أن الشيخ محمد بن عبد الوهاب رحمه الله متبع لمذهب السلف وأئمة الإسلام እንግዲህ محمد بن عبد الوهاب مع هؤلاء الأئمة መመደባቸው ሳያውቁ ምን ያረጉ ምን እየመሰከሩ ነው እነሱ ያለፉ አይማዎችን የሚከተል ኢማም ነው ይያሉ እነሱ አዲስ ነገር አመጣ ብለው ነው የሚጽፉት አዲስ ዲን አምጥቶ ኪታብና ሱናን እየተዋጋ ነው እሱ ጀማዓ ውስጥ ደግሞ እነዛን አይመተ ሰለፍን
إدراج ما درجاتهم دقمو سويوا متبعين ويا سلسي يا شباب لا يعون ما يقولون لا معلش لا يعون ما مدحنا لا يعلمون ما يقولون هذه الجماعة من ناقرتنا يوقو أصلا نكون مقبيام لا يبيا الله شباب جماعة الأحباش مشهورة عند أوساط الشعب العربي بمجموعة شغب من إنهم يدروا يا شباب هي عوامه سبع شاريوش يسب جماعوش يتاب جروبوش بلونهم يطرواቸው في لبنان وغيرها يوجد الشغب حيث وجدهم بيوت الله እንዳለ ምን ያደርጉታል يا شباب የነሱን ፍቅር በግድ ተቀበልና ወደ እቅቲታል ወደ ስለዚህ ጭንቅላታቸው ትክክለኛ አይደለም አላህ Subhanahu Wa Ta'ala እንግዲህ ተውበታቸው በጣም ናድር ነው ብለናል لكن لا ييأس من رحمة الله الله ጭንቅላት ይስጣቸውና عقيدة التوحيد የሚቀበሉ አድርጎ ያስተውበታቸው طيب الوجه الثالث في الكلام على هذا الكتاب كانت حملتهم على من يسمونهم بالوهابية بسبب إثباتهم لأسماء الله وصفاته እንግዲህ ዘመቻቸው ዋሃቢያ በሚባል ላይ የዘመቻቸው ሰበብ እነዚህ ዋሃቢያ የሚባሉት የአላህን ስምና የአላህን ሲፈት በማጽደቃቸው ምክንያት ነው كما جاءت في الكتاب والسنة وكما كان عليه السلف الصالح وهذا ولله الحمد مسكان على الله مهونو قال يدل على فضلهم وأصالتهم بزها ينورهم درجة እንዳላቸውና على الأصل እንዳሉ ነው የሚመራው لا على ذمهم وتنقصهم فإذا كان هذا عند الأحباش ذما إثبات أسماء الله وصفاته كما في الكتاب والسنة وكما أثبتها السلف أحباش وسلم كان بيون قالوا ذم نور كان بلو بيقمتوا فهو عند عامة المسلمين وعلمائهم مما يمدحون به نزاي ماش كم من مسجنوبت انجي كم من نوروبت አይደለም فالمتبع للكتاب والسنة وما عليه أئمة السلف والمهتدي قرآننا الناس سنان مكتل أئمة السلف ያሉበትን ፈለግ የሚከተል يكن مالة السنة وقد قال النبي صلى الله عليه وسلم فإنه من يعيش منكم فسيرى اختلافا كثيرا فعليكم بسنتي وسنة الخلفاء الراشدين من بعدي تمسكوا بها وعضوا عليها بالنواجذ وإياكم ومحدثات الأمور عدادس فترة عدادس نقروتشن تتنككوا فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة زيادة صحيحة في سنن النساء وغيره وكل ضلالة في النار على سبتها وقال عليه الصلاة والسلام وستفترق هذه الأمة على 73 فرقة كلها في النار إلا واحدة لسباسوست የኔ ኡማዎች ይከፋፈላሉ 72ቱ የሳት ሲሆኑ አንዷ እሳት አትገባም ማለት የሳት አይደለች የሳት ካልሆነች አዳር ዳራን ያ شباب ምንድናት ነው የሚባል طيب قالوا من هي يا رسول الله قال من كان على مثل ما انا عليه واصحابي ነብያችን ታሰለም ይሄናል አሁን እኔ ባለሁበትም የኔ ሷሃቦች ባሉበት አምሳያ የቀጠለ እስከሚሞት እሱ ከሳት ይድናል ከዛውጭ አሉ የሳቶች ናቸው ስለዚህ የሚያነውሩን በምንድነው በኢስባቲና الاسماء والصفات لله سبحانه وتعالى كما اثبتها لنفسه وكما اثبتها اعلم الخلق به وهو رسول الله صلى الله عليه وسلم وهذا مما نمدح به لا مما نذم به وهذه الفرقه الضاله فرقه الاحباش اعتبرت من يتبع الكتاب والسنه ويسير على منهج السلف الصالح في إثبات الأسماء والصفات من بلا يقمتها للناس لله عز وجل متنقصا لله ريتنا ويم كتنان تودال لو درس لاي بعض الصفات ايتنا وجه لله ياسر كما اثبته له عينين يدين كما اثبته له محبه غضب كما ينن የሚያሰብት አላህን ያጎደለ ነው አላህን ያነወረ ነው የሚል አህባሾች ለሸባብ አላህ ያለውን ያለ ነው የሚያነወረው አላህ ያላለውን ያለ ነው የሚያነወረው طيب فعلى هذا بالنص أبابال يكون الكتاب والسنة جاء بتنقيص الله بأحباشه كاردار كير كتاب الناس سنة يمتت الله بما قدل نومي هنا ويكون الرسول صلى الله عليه وسلم وأصحابه وأئمة الإسلام متنقصين لله مشابهين لليهود على فهم الأحباب وكفى بهذا النصوص بهذا التصور المعكوس ضلالا وكفرا والعياذ بالله ايه يتقلبت هنا مردات تصور كتمتنا ككفرة بها بكل ايه تصوري بقى ስለዚህ كتاب
سنة الله سبحانه وتعالى أثبتون ما أثبت نبياتنا صلى الله عليه وسلم يثبتون أثبت علم إيه جدتها واجباتنا. الوجه الرابع من الكلام على ذلك الكتاب أن المشابه لليهود على الحقيقة هم الأحباش. قد يهود وشي لا نشونه كملوننا جن حقيقة رمتني بدايها وانسلت عرب وش ندملوت ይሄ መተል ነው በእነሱ ላይ እንጥባቅ የሚያደርገው በእኛም እኮ ይላሉ ያ ሸባብ የሷን ይባላል ወደ እናንተ አይባል የሷን ወደኔ አለሽ ደበኔ ነው የሚጨርሱት ምንድነው የሚሉት ያ ሸባብ መተል የሐበሻ የሚያስተጋባልን የለው ነው እንጂ አምሳያ ብዙ አምሳሎች እኮ ዘክራለሁ አንዳንድ አረቦች ምን ይላሉ ረመትኒ ቢዳኢሃ ወንሰለት በሽታው እሷ ዘንድ ያለ የሷን በሽታ ወደኔ እሱ ዘንድ አላለችና ከበሽታዋ ነፃ ለመሆን ሞከረች ነው የሚለው መተሉ ስለዚህ አልሙሻቢህ ለልይሁድ እነሱ እንጂ እኛ አይደለም ሰለፊዮች አይደለም ዋቂው ይሄ ነው ያ አባባል እዚህ ሚንበር ላይ ብቻ ያለቅም ይያልኩ ይሄንን አሁን የምንለውን አላህ ፊት ተቀስቅሰን እንለዋለን አይደል ያልነው ያ ሸባብ የቀራ ነው አይ هذان خصمان اختصموا في ربهم سن تفسيره في الصحيحين حديث متفق عليه وانا حديثنا خاصة مسلم مجرشا سالي علي رضي الله عنه يعني أول من يبركها تنبرك كفار وشقا كم يتشقاجق أي مجمر يعني لنا بدر لا يكون تشقاجقون يا شباب بمبارزة وتقال له علي ما أنه بزو صحابوش تقسنا ودي سوشت صحابوش حمزة أبرو الله يا عبيدة بن الحارث من الصف الإسلامي كان نزاد من عتبة من شيبة من الوليد نزا كفراتهم يزو نزا سلمناتهم يزو مبارزة رب نقروا كل ذا هالقنم تقال مشركوي تقدروا إن علي إن حمزة إن عبيدة قدرواته يا الزامي متى نتكاتك لنا ينشروا يتفانوا بحق لمونوا ህይወታቸውን ያጡት በባጢል ላይ ሆነው እንደሆነ አላህ ፊት ስንከራከር እኔ እዛ ከሚንበረከኩት ነኝ አሉ አሊ ረዲየላሁ ዐንሁ ለመከራከር እኮ ስለዚህ እኛ በባዕስ እናምናለን እነሱ በባዕስ ማመናቸውን አላሁ ዐለም አላህ ፊትም ምንለውን ነው ምንለው ዱንያ ስለዚህ አራተኛው ወጅ የሁዶችን በሐቂቃ የሚመስለው አህባሾች ናቸው وكل من نفى اسماء الله وصفاته التي جاءت في كتابه وسنة رسوله محمد صلى الله عليه وسلم نص أباشوچم هنا ليلة قرآن الناس سنة لا يمتو الله بحر هنا فياكال من يهون مان أيهودوچن يمثلوا السنجي أهل السنة وتعيدل وسلط عليها الإلحاد يسلط والتحريف والتأويل كما حرفت اليهود والنصارى نصوص التوراة والإنجيل يهودوچنا نصارى የኢንጂልንና የተውራትን ንሱስ እንደሐረፉ እነዚህ ደግሞ ለፍዙን እንኳን መሰረት ባይችሉ ማዕናውን ስለሐረፉ ይሁድና ነሳራን የመሰሉት እነሱ ናቸው والمشابه لليهود على الحقيقة هو من تنقص الله تعالى بنفي أسمائه وصفاته الله እንግዲህ أسماؤنا صفاتنا بمنفيت الله የሚያጎል እሱ ነው የሚመስለው ووصفه بصفات النقائص والعدم والحلول والاتحاد كما قالت اليهود عزير ابن الله እንግዲህ وقالت اليهود عزير የኛ ቅራአችን በተንዊን ነው ያሰባ እንነውንና ኢትቃስ ሳኪነን ስላለ ኑን መክሱራ አምጥተን ምን አርገን ነው ምንቀራው وقالت اليهود عزير ابن الله مصروف አይደለም ብለው የሚቀሩ አሉ አንዳንድ ቁራዎች بضم الراء فقط وقالت اليهود عزير ابن الله طيب እንግዲህ ሱፊያዎች አሁን ይሄን ይላሉ በግልጽ እኮ ያላህ ልጅ አይሉ ግን አቅጣቦች አሉ አላህ ጋር ከውኑን ተሰሩፍ የሚያረጉ ይላሉ አይሉም ያሸባ ይሄ አላህን ተነቁስ አላህ ጋር ከውን ተሰሩፍ የሚያረጋ አካል والله የለም مثقال ذره አይመልኩም ነው የሚለው አላህ Subhanahu قل ادعوا الذين زعمتم من دون الله لا يملكون مثقال ذره في السماوات ولا في الارض وما لهم فيهما من شرك وما لهم منهم من ظهير كذب لا الله من ما ينقرنا الله بلا ولا ينبئك مثل خبير
ከአላህ ሌላ ያለ የምትጠሯቸው ማንንም ይሁን ማን ምስቃል ዘራ ሸራክ የለም። ስለዚህ እነሱ 40 ነው የሚሉ አሉ፣ 360 የሚሉ አሉ፣ ከዛም የሚያበልጡ አሉ፣ ቁጥቦች አሉ፣ አግዋሶች አሉ። እነዚህ የሞቱ ሰዎች ምን የጀመርንበት የመጀመር ሲባል ዱዓ ገይሪላህን ምን ያረጋሉ ብለን አምዋት። ስለዚህ አላህን ተነቁስ የሚያረግ ይሄን የሚል ነው። وقالت إن الله استراح يوم السبت تعالى الله عما يقولون علوا كبيرا እንግዲህ 6 ቀን ሰማይና መሬትን መሃል ያለውን ነገር ፈጥሮ እነሱ በሚሉት ማለት ነው ከእሁድ እስከ ጁሙዓ ቅዳሜ ምን አረገ ይላል عرف ይላል سبت يوم اليهود الله كذبهم ولقد خلقنا السماوات والأرض وما بينهما في 6 أيام وما مسنا من لغوب الله አይደክመው الله سبحانه وتعالى صفات النقائص كسو በጣም የራቀ በصفات النقائص የማይወሰፍ አላህ ስለዚህ እነሱ የሚመስሉት ይሁድን እነሱ ናቸው وقالت النصارى المسيح ابن الله وكما قالت اليهود يد الله مغلولة እነሱ እንኳን የዲን ኳስ ብተው ነው ባይሆን ምንድናት አሉ ስስታ ወሰፉት الله سبحانه በብዙ ነገር ወስፈውታል እኮ በነቃይስ لعنهم الله እነዚህ ደግሞ የዲሉም ለልየዋል አቅበው የትኛው ነው ያሸባ የዳ አስብቶ መግሉላናት ከማለትና የዲን ከናካቴው ከመነፍየት የትኛው ነው ሸሩ የትኛው ነው ለሁሉ ለቁት ኢላ ቢላህ ግልጽ መዋዘና እኮ ስለዚህ ይሁዲን የመሰሉት አህባሾች እንጂ አህሉ ሱና ወልጀማዓ አይደሉም وقالت ان الله فقير ونحن اغنياء وقالت النصارى ان الله هو المسيح ابن مريم هذا كفر وان الله ثالث ثلاثه كلا يصفاتها الكتاين متصافوا ان الله بما قال القولون متعاط وقالت القبوريات والمعطلة من الأحباش وغيرهم الناس ደግሞ የአላህን صفات ባዶ የሚያረጉ ከስሙ ባዶ የሚያረጉ ምናል ان الاولياء والصالحين يشاركون الله في تدبيره وملكه وفي عبادته እነዚህ ሷሊህ ደጋግ የተባሉ አውሊያኡላህ አላህን ይጋራሉ እዚህ ከውኑ ላይ ያላህ አጋጆች ሆነው የሚሰሩት ነገር ይሰጣሉ ይነሳሉ ይገላሉ ይሄው ያረጋሉ ዒባዳም ይገባቸዋል ልትጠራቸው ትችላለህ ይሄን በማድረግ አላህን ተነቁስ ያረጉት አልአህባሽ እና አልቀብሪዩት ومن دار في فلكهم ነው አይ وان الله لا يوصف بصفاته يم تنقص ባህሪ የለውም ይላል وليس عاليا على خلقه ولا مستويا على عرشه ولا ينزل الى سماء الدنيا يدن من فيال وليس له يد ولا وجه وليس داخل العالم ولا خارجه ينهم يامنوا تشبه اشاعره الماتريديه لا يمين ولا شمال ولا امام ولا خلف ولا تحت ولا فوق ولا داخل العالم ولا خارجه ይሄ የማን ወስፍ ነው ያ ሸባብ የለም والله የለም አላህን በዚህ የሚወስፍ አካል بلا مكان من شاء ام ابى ينفي وجود الله سبحانه وتعالى الله في كل مكان የሚልም ምን እንደሆነ ካሁን በፊት ብለን ስለዚህ እኛ ያ ሸባብ ይሄንን ደግሞ የጸነሰሱላቸው አይማዎች በአጠቃላይ ደግመዋለሁ ካሁን በፊትም ብያለሁ አይመተ الاشاعره አይመተ الكلام هذا فكر ذابل يبسبس فكر መሆኑን አውቀው قبل ان يموتوا ተብተው ተተውት ነው የሞቱት ተቀሻለሁ አልተቀስኩም ያሸበ في عده كتب فخر الدين الراز ቀንደኛ ተቀሳ حجة الاسلام የሚሉት ابو من اسمه يا شباب الغزالي وكذلك الشهرستاني وكذلك الجويد ትላልቅ የተባሉ መስደራቸው መራጂዓቸው ምንድን ብለዋል ምንም ነገር የተጠቀምነው ነገር የለንም ከዛ ፍቅራችን ሐይራ ላይ ነው የወደቅነው አህሉ ሱና ወልጀማዓ ኢዕቲቃድ የሚያረጉትን ነፍይ ላይ ليس كمثله شيء وهو السميع البصير ያለውን ቅሩ ليس كمثله ያለውን اثبات ላይ الرحمن على العرش استوى ثم استوى على العرش እሱን የመሳሰለ ቁርአን እንዳለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንዳስተላለፉት አምናችሁ ሙቱ አኢመተ الاسلام ከለከሉኝ ነገር ውስጥ ገብቼ
አሁን ስሞት ሚዛዋጣው ይላል አንደኛው ኢማማች አላህ በረህመቱ ተዳሩ ካራረገኝ ወኢላ ፈወይሉል ስለዚህ ይሄንን ፍቅር የጸነሰሱት አሁን አህባሽ የሚጓዙበትን ፍቅር ተወብተዋል ይያሉ حتى المؤسس ابو الحسن من هنا بلنا ليش ابو الحسن الاشعري لم يمت على اعتزاله ولا على اشعريته انما مات على سنه النبي صلى الله عليه وسلم ايه غزالي የሚባለው احياء علوم الدين የሚባለው كتاب الله يا شباب سمعتم به بعد الحزاق ስሙ በድድ ነው ብለዋል احياء ሳይሆን ኢማተት علوم الدين ነው መባል የሚገባው ብለዋል ايا كان الامر الحافظ العراقي حاول ان يخرج هذا الكتاب ብዙ ሐዲስ ነው ያለ ሐዲስ ያላረገ ነገር ውስጡ ስለጻፈ لخرج ብሎ الحافظ ማን አልኩኝ العراقي بكتاب سماه المغني عن حمل الاسفار كتابو የሚለው ምንድነው ሌላ ኪታብ ከመሸከም የሚያብቃቃ ኪታብ ማለት ነው እንግዲህ ይሄን ኪታባቸውን ወሰነፋቸውን ማመስገን ምን ተደርጎላቸዋል ብለን በብዙ ቦታ ይሄንን አሁን ያልኩትን ኪታብ ብትቀራው አስለለውም ይላል እዛ ይሄ አውሉ ምዲን ውስጥ የተጠቀሰውን ሐዲስ አስላ ላገኘሁለትም አስለለውም መጨረሻ ላይ ያሸዋል አልገዛሊ ሲሞት ማተ وصحيح الامام البخاري على صدره ያንን ሁሉ ፈልሰፋ የጻፈውን ሁሉ ትቶ ተሐፉት الفلاسفه ምናምን የቡኻሪን እንግዲህ في صدره ይያልኩ አይደለም ሐፍዘቱ ውስጡ አይደለም ይሄው እንደዛ አድርጎ ልቡ ላይ ያለ ነው የሞተው ይባል ሲሞት ማን ነው ያን ያረጋው አሁን ያልነው ሰው ስለዚህ መንገዳችን የምንጓዝበት መንገድ ብቸኛ ሐቅ እሱ ነው ሻአ من شاء وابى من ابى እነዛ ሁሉን ባህር ዋኝተው ሙጅተማውን አልሆነ ቦታ አስገብተው መሻለኪያ ሲጠፋቸው ሾልከዋል ብለናል በጠባም መንገድ ስለዚህ አንተ እነሱ ያልሰፋቸው መንገድ አይሰፋም እነሱን ነጃ ያላወጣቸው መንገድ አያወጣም ፍክሩ ዛቢል ነው ስለዚህ መያዝ ያለብን الكتاب والسنه على فهم السلف الصالح እንጨርሳለን ሪሳላውን باذن الله ኻቲማዋ ተቀሪ ይሆናል ቀን ካለን እናያታለን ከለለ طيب ولا يمنة ولا يسرى الى اخر ما يقولون من الصفات التي مقتضاها يذهب ባላቸው እንግዲህ የሚያስፈርደውና ወሙአዳ የሚያደርሰው ወደየት ነው وصف الله بالعدم المحض ጥሪት ያለ እንግዲህ አላህ የለም ማለት ነው ሙቅተባውና ሙአዳው ያባባላል تعالى الله عما يقولون علوا كبيرا الناس كملوا الله سبحانه وتعالى علوا كبيرا كف عليه يطራ ተቀደሰ ጌታ ነው እንግዲህ አልአህባሽን ያ ሸባብ ብዙ ጊዜ ብለናል ሐቂቃ ዒባራ ያንሰኛል ስለ አህባሽ ለመግለጽ ወቀደ አገረማን አንተ ይቻልኩትን ቢያለሁ بعض الاخوه الافاضل ينوراچوال ስለሷቸው تنبيهات قديما وحديثا منذ ان وجدت هذه الفئه ብዙ ተብሏል ይሄም የለጅነት ዳኢማ ኪታብ ነው ያልን ነው ኻቲማቸው ላይ ደግሞ ወሲያቸውን ያስቀምጣሉ አደራቸውን ኑዛዛቸውን ልብ ብለን እንሰማለን እንካና في العمر بقيه እና መጠንቀቅ አለብን ራሳችን መጠንቀቅ አይበቃም ሙጅተማዓችንንም ከዚህ ቫይረስ ማስጠንቀቅ ግዴታችን ነው አማናችን ነው ልጅህን መርከዘ الأحباش እንዳይሄድ ማድረግ ልጅህ የአህባሽን መንዙማ ብለው ያቀነባበሩት ሽርኪያት ሙዚቃ እንዳይሰማ ማድረግ ያንተ ኃላፊነት ነው ንብረትህ ኪስህ ባዶ ሆነ በገዛ ገንዘብ ወደ ጀሃነም እንዳትሄድ የአህባሾችን ቀናዋቶች እንዳ አለመደገፍ من الدعوه الى الله አህባሾችን ቀናዋቶች አስተዋጽኦ ያረክ ምትደግፍ ከሆንክ جهنم يجزاه مهونين ما وقع لك عموما نسأل الله بأسمائه الحسنى وصفاته العلى أن يحفظنا من كيد هؤلاء الأحباش اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم اكفناهم بما شئت وكيف شئت اللهم اكفناهم بما شئت وكيف شئت اللهم أحصي فرقة الأحباش عددا واقتلهم بددا ولا تغادر منهم أحدا اللهم أحصهم عددا واقتلهم بددا ولا تغادر منهم أحدا اللهم أحصهم عددا واقتلهم بددا ولا تغادر منهم أحدا اللهم إنك ترى مكانهم وتسمع كلامهم وأنت السميع البصير
اللهم خذهم أخذ عزيز مقتدر. اللهم إنهم لا يعجزونك فأرنا فيهم عجائب قدرتك. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم احفظنا بالإسلام قائمين واحفظنا بالإسلام قاعدين واحفظنا بالإسلام راكدين ولا تشمت بنا أعداء ولا حاسدين. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معصيتك ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. اللهم اقسم لنا من اليقين ما تهون به علينا مصائب الدنيا. اللهم اقسم لنا من اليقين ما تهون به علينا مصائب الدنيا ومتعنا اللهم بأسماعنا وأبصارنا وقوتنا ما أحييتنا واجعله الوارث منا واجعل ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا. اللهم لا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا إلى النار مصيرنا واجعل الجنة هي دارنا وقرارنا ولا تسلط علينا بذنوبنا من لا يخافك فينا ولا يرحمنا. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله وسلم وبارك وأنعم على نبينا محمد وعلى آله وصحبه. السلام عليكم ورحمة الله وبركاته.